ማይግራንት ሄልፕ ሓገዝ ስደተኛ ኣብ መስርሕ ዕቑባ ሕጋዊ ኣገልግሎታትን መምርሒታትን ካልኣይ ክፋል ሰላም ኩልኻትኩም። እቲ ካልኣይ ክፋል ናይ መምርሒ ኣብ ሕጋዊ ኣገልግሎታትን ኣብ መስርሕ ዕቑባን እዩ። እዚ ድሕሪ እቲ ቀንድን ክውንን ናይ ዕቑባ ቃለ መጠይቕ እንታይ ከም ዘጋጥመካን ምስ ሕቶ ዕቑባ ከዝተኣሰር ክልቲኡ ኣወንታውን ኣሉታውን ውሳኔታት ብኸመይ ትሪኦን ከም ትርድኦን ዝሽፍን ክፋል እዩ። ድሕሪ እቲ ክውን ቃለ መጠይቕ ዘዝራትካ ምስ ዝቕየሩ ንዋና ቤት ፅሕፈት ሆም ኦፊስ ሕጋዊ ወኪልካን ክትሓድሶም ኣገዳሲ እዩ። ንውፅኢት ናይ ጉዳይኩም ዘረጋግፅ ደብዳቤ ብቐጥታ ናብኹም ክስደድ ይኽእል። ነቲ ናይ ዕቑባ ጋንታታት ብሕጋዊ ወኪልካ ማእከላይ ፀብጻብካ ወይ ኦንላይን ክትሓድሶም ትኽእል ኢኻ። ምስ ፀብጻብ ኩነታትካ ንውሳነ ዕቑባኻ እናተፀበኻ ናብ ማእከላይ ፀብጻብ ቀጻሊ ፀብጻብ ክትገብር ኣገዳሲ እዩ። እንድሕር እቲ ሆም ኦፊስ ኣብ ውሽጢ 12 ወርሓት ናይ ዕቑባኻ ምልክታ ውሳኒ ተዘይወሲኖም ወይ ክሳብ ሕጂ ቃለ መጠይቕ ተዘየግቢሮምካ ንፍቓድ ስራሕ ከተመልክት ትኽእል ኢኻ። እንተ ደኣ እቲ ምድንዋይ ኣብ ምሃብ ውሳኔ ተሓተቲ ምዃንኩም ዘይተቖፂርኩም እዚ ክወሃብ ይኽእል እዩ። ዝኾነ ፍቓድ ስራሕ ደው ዝብል እቲ ናይ ሕቶ ዕቑባኻ ምስ ዝፍለጥ እዩ። እንድሕር ፍቓድ ንስራሕ ተዋሂብካ እቲ ሕፅረት ቦታ ዝርዝር፣ እዚ ዝርዝር እዚ ስራሕ ክትሰርሓሉ ዝፍቀደካ ቦታታት እዩ። ስራሕ ኣብ ሆም ኦፊስ መርበብ ዝርከብ ጥራይ ኢኻ ክትሳተፍ ትኽእል። ዝኾነ ኣታዊ እንተዘይተልይኩም ናይ ዕቑባ ደገፍ ከምኡ ናይ ሕጊ ሓገዝ ናይ ምርካብ መሰልኩም ክፀልዩ ይኽእል። ስራሕ ተጀሚርኮ ነቲ ሆም ኦፊስ ደገፍ ቀንታት ሕጋዊ ወኪልካን ክትሕብሮም ኣለካ። ኣብ ዩኬ ከም ዕቑባ ድላይ ወለንተኛ ክትከውን ይፍቀደካ እዩ። ኣብ ህዝባዊ ፅላት ለገስታት ወለንተኛ ክትከውን ትኽእል ኢኻ፣ ግን ኣብ ተራኻ እንታይ ክትገብር ገለ ክልከላታት ክህሉ ይኽእል እዩ። ንግዜኡ ክፍሊት ክትቅበል ኣይትኽእልን ኢኻ፣ ግን ወፃኢታትካ ክሽፈነልካ ይከኣል። ንኣብነት ናይ መጓዓዝያን ወጋታት ምሳሕን። ምስ ኣወንታ ውሳኔ እንታይ ይግበር? እንድሕር ስደተኛ ህላወይ ተዋሂብካ 28 መዓልታት ደገፍካ ደው ይብል፣ ከምኡውን መንበሪኻ ክትገድፎ ኣሎካ። ትኽእል እንትኾንካ ካብ ደገፍ ዕቑባ ናብቲ ቀንዲ ገዛታት ረብሓታት ክትገእዝ ስራሕ ክትርኢ ከድልየካ እዩ። 4 ሰነዳት ክትሰድድ ኣለካ። እዚኣቶም ከዓ ህላወይ ደብዳቤ ከም ዝተዋሃበካ ዝመክር ዘይቅፅል ደብዳቤ ናይ ዕቑባኻ ደገፍ ከም ዘቋርፅ ዝመክር ምሕባር ንምንዳፍ ደብዳቤ ኣብ ውሽጢ ዕለት መንበሪኻ ክትገድፎ ይምከር። ባዮሜትሪክ መንበሪ ፍቓድ ቢኣርፒ ቁፅራዊ ሃገራዊ ውሕስነት ከጠቓልል ኣሎ። ንገዛታት ረብሓታት ስራሕን ከተመልክት ሰነዳት ከድልየካ እዩ። ሓንሳብ ናይ ዕቑባኻ ደገፍ ምስ ኣቋረፀ ብሆም ኦፊስ ዝርዝራትካ ናብ ማይግራንት ሄልፕ ስደተኛ ይሓልፍ። ማይግራንት ሄልፕ ምስጋና ኣብ ምኽሪ ሓገዝ ምስጓም ካብ ዕቑባ ደገፍ ክቕርበልካ ይኽእል እዩ። ማይግራንት ሄልፕ ምስጓም ኣገልግሎት ክቕርበልካ ብቴሌፎንካ ክረኽበካ ይኽእል እዩ። እንተዳ ሓገዝና ከም ትደሊ ኣረጋጊፅ ካልና ብዳትና ምስጓም ቀረብቲ ቆፅራ ክትሓዘልካ እዩ። ማይግራንት ሄልፕ ምስጓም ቀረብቲ ከመይ ጌርካ ቀንዲ ረብሓት ገዛታትን ኣብ ዩኬ ትረክብ መምርሒ ክቡካ ይኽእሉ እዮም። መምርሒ ኣብ ስራሕ እንተደ ተቐሪቡ ከምኡውን ሓበሬታት ኣብ ጠቃሚ ኣገልግሎት ኣብ ቦታ ዞባ ማሕበረሰብካ ክትሰፍር ዝሕግዘካ ማለት እዩ። መንበሪ ፍቓድ ባዮሜትሪክ ቢኣርፒ ኣብ ዩኬ ንክትፀንሕን ክትሰርሕን ከተፀንዕን መሰልካ እዩ። ንባዮሜትሪካዊ ካርድኹም ከም ሓደ ዓይነት መለለይ መንነት ክትጥቀምሉ ከድልየኩም እዩ። ባዮሜትሪክ ካርድኻ ብውሑስ ፖስጣ ናባኻ ወይ ናብ ሕጋዊ ወኪልካ ክስደደልካ እዩ። ኣገዳሲ ሓበሬታ ኣብ ካርድኻ ኩሉ ዝርዝር ቁኑዕ ከም ዘሎ ምርግጋፅ ከድልየካ እዩ። ዝኾነ ግጋፅ እንተሎ ናብ ሆም ኦፊስ ዋና ቤት ፅሕፈት ክትሕብር ኣሎካ። በጀኻ ኣብ ውሽጢ 10 መዓልታት ስራሕ ክትገብሮ ኣሎካ። ጉዳያትካ ንኽትምዝገብ በጀኻ ናብ gov.uk/brp ክፍሊ ኪድ። እቲ ሕጋዊ ወኪልካ ክሕግዘካ ይኽእል እዩ። እንድሕር ቢኣርፒ ጠፊኡካ ወይ ተሰሪቑካ ግድን ቀልጢፍካ ናብ ሆም ኦፊስ ክትሕብር ኣሎካ። እቲ ሆም ኦፊስ ካርድኻ ክድምሰስ ከድልዮ እዩ ወይ ክድምስሶ እዩ። ንዝጠፍአ ቢኣርፒ ክትሕብር በጀኻ ናብ gov.uk/brp ክፍሊ ኪድ።
مترناف سدرا بيت حنصاب كتسأنح موطع مسرخبك غربا سدرا بيتك سبايكي ويسبيتك أبخا ويأبخا زمركو سوكولعو أبيو كي كتسنبروخا ناي مترناف سدرا بيت فيزا كتو كتوكس ويكتحاتت تخليخا متسامتخا ويمتسامتخي قلعا كتسنبركي مس اتدالي مساخا ويمساخي كتسأنح انت لا دليخي قدمي كاب هاجر كا كتوتس مقدار كا كفار نايت سدرا بيت تنير كا هلاو ناي سدتنيا تلك حموش تعمد حلوة سباو نتوي اب حلو بوتا سفير كا جن زي جنت ناي بريتش تزيبل كا هلاو تزيبل مسألو تاوساني انت هاي قبر عند هر عقبات نتسيكا زي ما لدت هوم اوفيس قداي كار ايوو هلو سدتنيا هلاو وي حلوة اب كالبوتا على با سواب سواب نتن ادلاي موصان كتبو حبد ما نتقطعي امالكا ايترحب كان الله خمالتيو كوداي كاستر اغت من صاك خون يخل ابزي توم اوفيس حريقا كان زلكا زي امن كومون حلوا هلاوي دحانيو يلو نسامنيو اذا مالت كوداي كا بنصرو لحانتي كم زي بلو بطعم كوداي مخانو مالتيو ترغاغي تصالو كنت اساري خات مسل كومون ام اوتاونا يوكي اب زمت خالو قطيفكا تملس حفشاوي اب تهاجر يك باي كتبن مسال يبلكان سلازي دخوم مسال محصنا ابيل رايتس اكزوستد اي ار اي تخون مالتيو انتو هنا هانس او ابيو كيمز مزاكا ويمس وتاكا كاب هاجر وتايك باي كتبل تخريخا نفرداو كلاسا جوديشال ريفيو از تن هيلو كلاتيو ون كتمركت تخريخا بزعبازي مسنا حقي وكيلكم كتزتيو يدليكم عند حرب هاي ترغيب وتحقاو وكيل كان فرداو كلسا كملكت راي زخل دحري عن صارو ثاني مستقبل كك حق زخ انت خوينو بخمي كم زحق زخ تحطم كاتف كان تحقاو وكيل كان مركب اقداسي اب هاجر مسل نايك باي غوداي مس مسل يك باي زنت ساك يوز مسل يك باي مبال ترغيبوم كومون بقدامات من برات مك مغاوايا من اي مسلات عقبان بيت مخري فرست تاير تريبونال إميغريشن اند أسالم تشامبر تسميعو ميو مالتيو زي مقابيا كاب منغستين أتسايو نتو سانينا هوم أوفيس كغيرو ويك حدارخ بتالو نتي يقبايك نتكو كلمة موسانو تفرادي نخلطي وقن نايت مغوطة يسمع كلو نايمس دادو سانيتا تيقباي كبير مسال يبلون أبيو كي مسال نيقباي هلو زلو تراين دهارتي هوم أوفيس وانا بيت صفت نتمن ملكتي أبزيون بمركز تنتيجو على مالتيو على ملخاو حتو حلوة والثاني نمدمساس هلاوي سدتنيا وي حلوة السبع أو النت حتو أبتحتي إيو وي إيروبا وحبرت أبعد إنجليز نايم تنح مثل حتو ناي سبع أو مثل كلو مملكتي وي أب سبع أو مثلات وي بايتا حلوة استمركوسا يكون المثل نيك بايزلو أبيو كي كلاخان تارتنا تسقى يقباي كتبت مسال كلو كي خل إذا وشت عسر تربعت معالتات ني عودواره نايم تساق دبدا بيك تقبرو عالوكا بزي مسال ناي يقباي اندحر عقبات نتسيكا وي مسال كان ناي يقباي تزي تتاكيم كالو بدحر يونا عقبات دقفكا كابتا ناي تاو ساني دبدا بستوهاب كالو قلت أو شي إسران عربات المعالتات دو كبد يخيليو دحري من تساق دي سقب حقاوي توكال نت اندحر تنك تسيكا حقاوي كيلكا قداي كأتويو مخناتو كحق زكا كغطسلن زي كغطسلن كوسخ نمل لاي مالتيو نسوم من الوات اندحر قداي كان خعوات صبو عدلتا لو بزعبا قداي كحق زوخا كغطسلو يوم نايق باي مسرح كتجمر نايق باي كتعي يركبولكا كاون ندحر زلو حقزقن دو يبلو اندحر قداي كان خعوات صبو عدل كم زي بولتر ايوام حقزوم دو يبلو نتم طبقات وصح حقزنا يمهاب دون اي مبالو ساني من البات كتبدوهم تخيليها اونلاين حقاو حاجة استقال يقواي الليجاسي ايد ايجنسي ابيل بصح اندهر تابع اخا زي وكلك اخوينو بهول مداي نا يقواي بعالخا نفسها كتوكلا تخيليها مسمع يقواي مسمع يقواي اب اتش ام بيت فردتاتن مقابعتاتن اقل قلود سامعو ناي مسدادن عقبان بيت مغري First Tier Tribunal Immigration and Asylum Chamber IAC اب يوكي بزوحات ابيات فردي اللو حانساب يقباي كامسترخبه ابيناي بيت فردي كم تسمع
حبركاي كل تعين تابعت فردي لو قدامي درجة بيت فردي كمون لعلوي درجة بيت فردي هنساب نايك بايكا مسمع قلت مستدى لولكا نتناي بيت فردي مسمع قدمي مسمع زلقوانات مسمع نايز بزح سبات كفوت ايو مالت سبات اب او او وشتي كوف كبلي يخيلو اب نايك هالو قداي كوف مبال نتي اق امام تاكت لمدو حق زكا يخيل او كالو قدايات زقاتم او خا زقاتم تمكرو كغوني يخيل شعوكا اتيار استي ناي كل سب استفلالي يخون دهر ناش تقلعو عاللوغان نمحاوستكا سدراحان محابرة سبن حاجة زحتتهم من البات هبتا معالتي سمعيتها ودقفون كتر اللي تخليها سلازي او زر ناي مسمع فيديو قدامي من بر مقابايا ناي مسدادن عقبا بيت مخري immigration and asylum chamber ما كل مسمع قصري قد نقد بوحد يوم زعيو زبازح مسمع بناي رحكت حادي بتليفون وي بفيديو يزكايد بجكا مسمع بعد بخال كم زاد لي كانت تنقيرو كان بيت فردو وي مقابايا هنساكت كيد يبل كان ودباتن وكيلاتن مدلوات انناي قداي مسمع كحبر يوم ابزناي مسمع قداي زهونا كان اساب كحوس زدالي بغطة نتو قداي زملكتو ناي مسمع ما كلمة انت مدلوات تقبر كركبا لو مسمع يقويات داقم مرمرا فرتن ابلالو اي بيت فردي ناي مسداد عوبان بيت مخري UTIAC حجي اب مقابياتات نهز بيكفوت زهونا يكايد علو ازي تر برحكة زكايد مسمع يتعال السفلة مدلوات ناي قداي مسمع مهدرة كملكتون يخل نزر الزر مركب مسمع UTIAC قدس ان قدس مسمع يقباي اندحر اب ناي قدس ان قدس مسمع تتعديمكا اب انصاب مقابايا مسمتاكا بماكل مسمع بيت فردي زفلت بتفتش كتحلف هالوكا نتي صحافاي ويتغبى لاي قاشا كم زمتاكا قد انت كتنقرو هالوكا بدحريو كسع مسمعكا كتسبت غل كوداي كام من البات ساعة عسر تغد مغطري ابتناي مسمع قلت ستوك ستوهاب كالو حبريتا كتكاس يخونيو جن كل مسرع نايت مسمع تم ديانو يوم زو السنو سلازين مسمع نويح كتسبت خليها منتي زهد سكان اگر كتدلي سالي كتامت تخوني خا جن اما تسنحي كفلي كلها مايك بوخا يخلو يوم بتي صحافي ناي مسمع كفلي كتسوع اخا زغانا مسكر زهب مرتو لك او كم زلو اتي صحافي كم زفلت كبر ناي مقابايا مسكر كا اب كفلي مستدانيا كوف كتب اللي خايت هوم اوفيس وانا بيت صحفت وكيل وانا بيت صحفت نتدانيا مخنياتات من صاكان سلمتاي ناي سلسنيا مقلتي زي مالا كان انا قرص قدام يغرو نسخاخا حقاو وكيل كان تلكا نتناي هوم اوفيس قداي كتملسالو تخلو علو كاكمون نت مقلت السدثنيا مهانكات أمنلو مخنياتات كتغرب تخل اتدانيا نخل تيو قوني نايت قداي كقم قمويو كمون ابتيو وعلا كم سدثنيا كتفلاتن زي كتفلاتن كوسنيو وين حلوا سباونت ويكالا عينت موتسا نمس انح تسمى مالتيو اتي دانيا اتي هوم اوفيس وانا بيت صحفت مالت قداي كان من ساك انو كم زخانة كوسن يخل سلازي نيك بايكا يسرزو ابتنا يمسمع معالتي تدانيا وساني اي وسنن اب كندو تبزعبا قدايكا كحسب مئنتي كخيد كمون مس مخناها توسانيو بتصحفنا بخا ويتبا خانتا لكا كمون هوم اوفيس ويوانا بيت صحفت كسدو تخلو اللو استرغامون كبوها بكا اللو بجاها بتستوها بكا استرغامي حقوس كم زخون كارغاقص انتدا حقوس تزيكون كا كالامارات استرغامي ويمدنوغاي كتحتت كالليكايو نمسمع نحاتر قزي مكورات مونزاف مسبوع مخنات مغلات بهم اوفيس بوانا بيت صحفت ويحقا وكلكا كتحتت خل مغلات انا يزخونا مسرح مقاوايا كتحتت شقر يبلون سبا ومسل اسرانيا بزعبا كالي باتاتنا قدايكا كوسين يخليو زخونا قدايات السبا ومسلات نحلوا اب يوكيك سميكا زخل اب كمتك اتوويم زي اب قمت متا او يوروب اوي وعلا بزعبا سوا ومسالات كزتا مركو سيو ندهر تدانيا نتيق بايكا
كاب أبايتا وعلى سدتنيا أبايتا سباو مسلات العلو كاب سدتنيا حموشت عمتات موزع نمزنح بحلوة سباو نت نمزنح نحموشت عموتات موزع كوهبكا إيو دار تدانيا بمهنات بحتا ويسدرابيتاوي هي وتابع الإنجليز نخطس أنح مثلت وهي بكا ثلاثة أوارح كتوت كتأنح يوها بكا مالتي تأدن دحري مسمع كم اللمود أوش تسلس تسمون ناي ملو مسمع يقباي وسانيك تقبالي خا دحري تدانيا عقبات هي بكا حادة مجلتي حادة مثل دارغات هوم أوفيس وانا بيتصفت أم جمرتا كم ذهبك كتقبل تخليها انت غنات هوم اوفيس نتينا يدانيا وساني وين خبل كوسن 14 معلطات تقدل يهبو من صاك اب قدماي منبر بيت فردي فيرست تير تريبونال دهرابتي فيرست تير تريبونال بتي دانيا تنصيكا نت فيرست تير تريبونال ناب ابر تريبونال لعلوي بيت فردي ولعلوي مغابايا يغباي كتبل فقاد كبك تحطو لكا إذا دهري أبتي صحف مخناتات نتوساني زلو على تاب يوكي وبشتع سات ربعة معالتن كفت أمالو قدايكا سلامتاي بحكي جيجا خوينو جن كدن كتسرحو اللوكال كتغالي زخلو نقرات إتي كنوع حقي أي ملكت كان ويجيجا تركم حقي إتي كنوع مسرح أي سعاب كان مرتوع يبل كان ويون نتوساني زرق فخول مرتوع يكونن إن دهري أب حقي زخونا جيجا تزياقات إمو كم زمسل انت رادم ترايو ابزيك زيزي دخون مسالاتي قواي ابيل رايتد اكسوستد كتكون تخليخا اندهار حقاوي وكيلكا اللوكا قدايكا كجمجم من يقواي كبهالنون يخليو يلوم انت را حاسيبوم كم بحادش كريوويو اتي فرست تير تريبونال ويك اداما يمنبر بيت فردي نتم حتو كجمجموميو نو وي ايكونن انتيلوم بدحريو بعلوم وساني من انتكبوخا من ملكتيخا ناب ابر تريبونال لعلوي بيت فردي كتب صحو يقباكايو بس تحدث من ملكتي قد دحريتي فرست تير تريبونال قدامي من بر بيت فردي فقاد نيوي كم زرخبكا كم زرخبكا وساني مسردة او عسر تربعالتا معالتي زي دونجي ناب ابر تريبونال لعلوي بيت فردي كركبالو اندهر اتي First Tier Tribunal or the Higher Tribunal قدامي منبر بيت فردي وي لعلوي بيت فردي نيقباي فرداو داق ممرمرا كلسا اندحر ناب دانيا بيت فردي يقباي كتب المسال زي بلكا فرداو كلسا نهلو تاوساني كتب دهو تخليخا از مسرح اب ناي عقبا مسرح واتساي زوسن وي زودق ازي نتي ناي هوم اوفيس مسرح وسانين مملكتاتو من نايكونو حقي اب قدايكا جمجم سلازجيكا اب حقي كمزلو مرغاقت سخلو اللو ازي اب سلستك اندي مدرخاتي سرح استرغاقت سمنساك اندهار حابريتان حسابكا انت زي توسيلو توسخ مركاباتن حادش حطو جن هوم اوفيس وانا بيت صحفت كمزي كانجرو نتسيقوو سلازي نتحقو وكيل كامنا البات ناب حسابكا زي توسلو نتوسخ مرخابات بايتا كمزلو انت لا امينو من ساق عبل علوي بيت فردي فرداوي كلسا وي جوديشال ريفيوز بتعم يحلق لخات يوم كومون ندحر كتحات التحاس التلخة هقاو مخري كتدالي يمكر توسخي مرخبات حدش حبتوات توسخ مرتعو باب ليفربول زلو هوم اوفيس وانا بيت صحفت تدخون مسالات يقباي دحر مخانكا بس فشلنا يا عوامد لايك ركب يخل سواء مثلات كوي حال واحد خمس تنت سجا وي مستسحبة وي كم مستسحبة انت لا تحبي رو توم اوفيس وي وانا بيت صحفة توسخ من رخبات عب كمت كاتويو اندهر تنت سيقو مدى بوخ قابرو يوم اندهر عب حد شحطو تدميرو انت لا تي مملكتي كم توسخي من رخبات تانجيلو اندهر تنت سيقا زخونا مثل نيقواي ايكوها بكانيو اندهر تقبيلو مها مثل نيقواي كتوها بيخا ندهر يقواي لكا اتي يقواي ابقى داي منبر بيت فردك سمايو اتهم اوفيس دحري قداي كا مقمقامو مرقاقتي كهبكا كوسن يخل نتوسخ برخابات كم سرتن يحدش حتو قبلات كخونو كمزي كخونو اللوم وي كم سعبو كخونو اللوم
እቲ ናይ መጀመርያ ሕቶኻ ዝድግፍ ሓድሽ መርትዖ ክህልዎ ኣለዎ። ትርጉም ወይ ሓበሬታ ምእንቲ እቲ ዋና ቤት ፅሕፈት ኣብ ጉዳይካ ክፈርድ ኣገዳሲ ፅልዋ ክህልዎ ጉዳይካ ክውንነታዊ ተኽእሎ ናይ ዓወት ክህብ ኣለዎ። ምቕያራት ናይ ዩኬ ሕጊ ፖሊስ ወይ መምርሒ ክኽተል ኣለዎ። ኣቐዲሙ ንዓኻ ቅሩብ ከም ዝነበረ ሓበሬታ ክህልዎ ኣለዎ። ተወሳኺ ምቕያራት ኩነታት ናይ ሃገርካ ኣብ ግምት ዘእቱ ተወሳኺ ምርኻባት ብዝተኻለ ትርጉም ዘለዎን ብዝቐልጠፈን ክስራሕ ኣለዎ። ኣሉታ ምስጓም ምኽሪ ማይግራንት ሄልፕ ካብ ዘቋርፅ ደገፍ ዝስዕቦ ደገፍ ክትስጉም ሓገዝ ምስጓም ምኽሪ ይቕርብልካ። ሓንሳብ ናይ ዕቕባ ደገፍ ምስ ኣቋረፀ ብሆም ኦፊስ ዝርዝራትካ ናብ ማይግራንት ሄልፕ ክሓልፍ ይኽእል። ማይግራንት ሄልፕ መምርሒታት ክቕርበልካ ይኽእል። ኣብ ዚም ዝተፈላለዩ እዋናት ብፍታዉ ምምላስ ኣገልግሎት ምትካል ዓንዲ ማሕበሪ ናብ ሕጋዊ ወከልቲ ዘድልቲ ኮይኑ ንደገፍ ክፍሊ 4 ምርግጋፅ ፅባቐ እንተዳለወካ ምትካል ዓንዲ ማሕበሪ ናብ ካልኦት ውድባት እንተ ሓገዝ ንዕዋ ደገፍ ይግባይ ምቕባል ቁፅሪ 4 ተተቐቢልካ ካብ ሕጋዊ ወኪልካ ወይ ተወካሊኻ ወይ ካብቲ ሆም ኦፊስ ኣቐዲምካ ሓበሬታ ተቐቢልካ ትኸውን እንተ ነርካ ወይ መጋበያ ስለምንታይ እቲ ሆም ኦፊስ ነቲ ባይታ ናይ ዕቕባ ወይ ሓለዋ ሰብኣውነት ከምዘ የማላእካ ዝኣምን ነቲ ምኽንያት የዋድዶ። ማይግራንት ሄልፕ ኣብ ጉዳይካ ኣሉታዊ ውሳኔ ከም ዝተመሰረተ ከምኡውን ደገፍ ዕቕባ ከም ዘቋረፀ ሓበሬታ ክቕበል ይኽእል እዩ። ካብቲ ሓበሬታ ዝተቐበለካ ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ስራሕ ክንረኽበልካ ኢና ከምኡውን ምስቶም ምኩራት ኣመኻርቲ ቆፀራ ትደልን ከም ዘይትደልን ከነረጋግፀልካ ኢና። ኣብዚ ናይ ሎሚ መዓልቲ መግለፂ ክትሳተፍ ብምውሳንካ ነመስግነካ።